شرمندیں چاروکاں، انو ما اتکگیں کہ ادا ضلعی اسمبلی ہال ءَ کہ نیشنل پارٹی نیمگا چہ بلوچ دود ءُ ربیدگی روچ ءِ درگت ءَ کہ مراگشے ٹہینگ بوت، آئی ءِ تہا نیشنل پارٹی ءِ صوبائی کارمستر واجہ محمد اکرم دشتی ءَ ہم تران کت۔ واجہ محمد اکرم دشتی مئے گوما انو ہمراہداری کنگ ءَ ایں۔ آ نیشنل پارٹی بلوچستان ءِ کارمستر ایں، بلوچ زانتے ءُ یک زانشکارے۔ ما آئی ءَ را جست کنیں کہ لنتیں آئی ءَ تران کتگ ءَ، ہما نکتانی سرا ما آئی ءَ جست کنیں ءُ بلوچ دود ءُ ربیدگ ءِ بابت ءَ جست کنیں کہ آئی ءِ چے مارشت اَں۔ انچو کہ تو وتی تران ءِ تہا ہمے گپ ءَ را گوشتگ ءَ کہ بلوچ کلچر ءَ وھدے کہ تو پروموٹ کنے گڑا راج دیمروئی کننت ءُ راج زندگ بنت۔ بلے ما گندگا ایں کہ بلوچستان ءِ تہا ءُ دنیا ءِ تہا کہ ہر سال کہ بلوچ ءِ کلچر ءِ روچ کہ دارگ بیتیں، بلے مھلوک ءُ چاگردی مردم ءُ یک سیاسی پارٹی وتی سطح چہ دارنت۔ اگاں کلچر ڈے سرکاری سطح دارگ بہ بیتیں تو آئی ءِ چونیں رنگ ءُ دروشمے دیما کیتیں، اے بابت ءَ تو چے گوشئے؟ نہ، باید و ہمیش ایں، بلے چونکہ ہما سرکاری سطح ءَ دارگ ءَ شاید ہما جماعتاں کمے مشکل بکپی، پتہ کوئلیشن ءَ۔ آ کوئلیشن ءِ توکا مختلف تب، مختلف خیال، مختلف قوم اودا آ موجود اَں۔ نو اگاں یک قومی حکومتی بہ بی، مطلب یک اگاں تئی وتی قومی حکومتی بہ بی، اودا تو گوشت کنے کہ باید کلچر ڈے کہ استیں دارگ بہ بی۔ تو ہمے ڈولا کہ استیں آ گڑا کلچر دیما رونتیں، دیمروی کننتیں، تو پشت کپنتیں۔ تو اے ردا ما شمے وش ءَ باز منتا گریں کہ اے ردا آئی ءَ را ہم بلوچ ءِ کلچر ءَ را دیمروی دیگ ءَ و آئی ءِ بازیں یک کردے۔ تو انو اے کلچر ڈے کہ ما شما مرچی نہ صرف ادا تربت ءَ کلچر ڈے وتی ادا مرچی وتی ادا بسم اللہ کہ کتا، تو 2 مارچ، 2 مارچ پدا کیچ ءَ۔ و کیچ ءَ یک کیچ فیسٹیول ہم 2 مارچ ءِ درگت ءَ ایر کتا، یک مزنیں ایونٹے۔ تو من گوشاں اے یک شریں ہبرے اے بی۔ ہمے ڈولا مختلف گل و ادارہ کہ استیں مختلف وتی حوالہاں، مختلف جاگہاں تو اگاں کلچر ڈے داشتگ تو اے ہم یک شریں گپے۔ اگاں حکومت ءِ مشکل وتی جاگہ ءَ، اگاں مخلوق وت ہم قومے، زندگیں قومے و ہر جا ہر کجا کہ نشتہ، تو چاہے آ سندھ ءَ نشتہ، چاہے آ پنجاب ءَ نشتہ، چاہے خلیجی ملکاں نشتہ، چاہے وت بلوچستان ءِ توکا نشتہ، ہر جاہ کہ نشتہ، اگاں ہمے ڈول ءَ آ وتی روچ ءَ ہم بداری، ہم یک مزنیں گپے۔ بلے بازیں جاگہاں سرکار مشکل ہم پیدا کناں، انچو کہ سندھ ءِ توکا تو شمے وش ءَ وتی ہما چی توکا چی گوشنت ساحلی پٹ سندھ ءِ سی اودا کہ داشتگ ءَ، اودا حکومت ءَ اعتراض کتا اے گپ ءِ سرا۔ باید اے گپ مہ بوتیں کہ اودا یک 30 40 لکھ بلوچ نشتہ و آ یک مزنیں کمیونٹی اودا نشتہ۔ اگاں یک روچے اے ڈولیں پراہ و شاہگانیں جاگہے ءَ اگاں دارگ بیت و آئی سیکورٹی دیگ بہ بی، کجام مزنیں ہبرے۔ گوشگ مراد اش انت کہ انچو کہ تو گوشت، اگاں سرکاری سطح نہ بی و قوم وتی ڈولا ایشی ءَ را شریں وڑ و پیما ہر جا ہر ہندا کہ نشتگ بداری، اے ہم کمیں گپے نہ انت۔ سر، کشی کہ تو تی گوشتانک ءِ تہا ہمے نکتہ ہم چست کتگ کہ وھدے کہ دود و ربیدگ وھدے کہ زندگ مہ بیتیں تو آ راجانی جند ہم زندگ نہ بنت، آیانی واسطہ بھی مشکل بیتیں۔ بلوچ ہم یک پدمنتگیں یک راجے، تو بلوچ ءِ عاقبت ءَ و بلوچ ءِ ربیدگ ءَ تو چون گندگ ءَ ئے؟ بچہ ما گنداں کہ بلوچ ءِ توکا ہما احساس کہ استیں نا، بلوچ ءِ ہما احساس اے درستاں بچینی من نزیکا۔ تو بلے اگاں حکومت یا حکومتی سرپرستی مہ بی، بلے آئی ءَ وتی ہمے چیزانی دارگ ءِ احساس باز انت۔ چو کہ تو زبان ءَ بگند، زبان ءَ بچار، شروع شروعات ءَ زبان چیزے مردماں آ بنیاد ایر کتا۔ مروچی یک وش پیم یک ادارے ہم آئی رستا، ٹھیک ہے نا؟ مطلب اے احساس ہے، چلو، آ قوم ءَ یا قوم ءِ فردانی توکا یا ما صاحب حیثیت باز ہیں، بلے ہما کہ قوم ءَ بچائینگ لوٹاں، دارگ لوٹاں، آ انچیں جاگہ انویسٹ کناں کہ اودا قوم پشت بی۔ آئی تو یکے مطلب ایش مئے وشیں کہ اش زبان ءَ، ادب ءَ، کلچر ءَ زندگ داری، اے ہما قوم ءِ پردانی توکا ہما احساس و ذمہ داری۔ یکے و ایشی منی نزیکا ہرچ قوم ءِ توکا وتی ہما کلچر ءَ را بچینگ و رکینگ ءِ واسطہ احساس کہ بہ بی، گڑا آ جہد کن کہ آ پشت بکپی۔ چاہیے مادی کلچر بہ بی یا غیر مادی کلچر بہ بی، دو کلچر ءِ پہلو۔ مطلب ہر دکان یہ پچیں، گدیں، لباسیں، زبانیں، شاعری، ادبیں، تو آ ایشی ءَ را ہم وتی بچینگ ءِ جہدا کت۔ تو سر، کسی زبان ہم کلچر یک مزنیں بہرے۔ تو ہمیں گپا گوشتگ کہ گوستگیں 3 سال تا کہ باز گیشتر کتاب چاپ بوتا کہ پیسر انچو کتاب چاپ نہ بوتا۔ بلے ما گندیں کہ کتاب تو چاپ بوتا بلوچی، بلے مکران تہا یک ماحولے انو جوڑ بوتا کہ بلوچی کہ ہما کہ کتابانی کہ دکان استے، اودے چاپا جنگ بوتگا۔ پدا ہمائیں کتاب ایر کنگ نہ بی، کتاب بہا کنگ نہ بیتیں۔ تو اے حوالہ شما ایز اے تو چونکہ نیشنل پارٹی ءِ صوبائی کارمستر یک ذمہ داریں مردمے، تو اے معاملاتاں شما چون گیشینے؟ یک ای بچا یک چی حالتی اتکا، مگوشاں اے حالتی، اے انچیں دورے حالتی اتکا کہ اے یک پریشانی، واقعی پریشانی پہ بلوچ جہدکارا، بلوچ نبشتہ کارا، بلوچ شاعرا، بلوچ ادیبا یک مشکلی ءَ گپتا، اے راستیں گپے۔ بلے اے ردا مئے ہر وقت ءَ گوشگ بوتا، مئے چاہے ذمہ داریں پارٹی ءِ سروکانی نیمگا، بھئی کتاب ءِ سرا ہچ قسم ءِ سختی کنگ یا پابندی کنگ یا آنا مخلوق تنگ کنگ مہ بیت، بلکہ ما بہرا اے گپ ہم میڈیا ءِ توکا اتکا و گوشتا کہ بھئی کتاب کہ استیں انسان ءِ وسیلہ ایں، آئی ءِ فکری ردوم ءِ، ٹھیک ہے نا، آئی ءِ ذہنی تربیت ءِ، و آئی ءِ کلچر ءِ و ادب ءِ دیمروی ءِ واسطہ آ المی کہ استیں وتی زبان ءَ کہ استیں نبشتہ بکن و آئی ءِ توکا شاعری بکن، آئی ءِ توکا قلمکاری بکن۔ ظاہر ہے ہر قومے کہ بہ وتی زبان ءَ آ بھی درستیں چیزاں کنت۔ یا کسی خلاف نہیں، شاید کسی بسمجھی اشیا کہ بھئی وقت وتی زبان ءِ کہ گپا جنے، وتی ادب ءِ گپا جنے، وتی ثقافت ءِ گپا جنے، و اے دگرے دومی خلاف ایں۔ منی خیال ءَ چوش نہ ایں۔ اے ہر قوم ءَ اے حق است کہ وتی قوم ءَ را کہ استیں، وتی زبان ءَ، وتی کلچر ءَ را زندگ بداری۔ تو ظاہر ہے آ پشت کپی۔ پاکستان توکا چونکہ چار قوم ءَ، ہر چاریں قوم ءَ را اے حق ہست، انسانی و کتو چے قانونی و بن، چے گوشنتے، ہر حوالہ تے گوشے، اے آئی را حق دیگ بی۔ نو ای کسی خلاف نہ انت ای چیز، ٹھیک ہے نا؟ بلے انچو ماحول انچو بوتا کہ آئی را ہما کسی بوشی کہ جی منی ہما فکر ہے یا نظریہ ہے یا سوچ ہے، اے چیز خلاف ہے، منی خیال آ اے چیزانا جوانی ءَ سرپد نہ باں۔ آئی واسطہ باید ہے کہ ہر قوم ادیب و شاعر ہما آزادی پچ گرگ مہ بی و آزادی ءَ کہ استیں چیزے گوشت بکن، لکھت کت بکن۔ آئی ءَ را تا کہ آئی ءَ ما چے گوشنتے تخلیقی چیان ءَ را نقص مرسی۔ ہر قوم ءِ چیان ءَ آئی ءَ را چے مکن، تخلیقی صلاحیت ءَ بل کہ ردوم کنن۔ چاہے ہر قوم بی۔ چاہے بلوچے، چاہے پنجابی، چاہے سندھی، چاہے اردو دانے۔ مطلب شی کہ آئی ءَ را اگاں تو تنگ کنے، آئی ءَ تو گٹ کنے، گڑا آئی صلاحیت کہ استیں آ ڈولا استعمال نہ باں۔ انسان کہ استیں آزاد پیداک بوتا، بلے آزاد سوچی، باقی معاشرے توکا اے بیاں، ہر وقت بیاں۔ لہتیں چیز مخلوق ءَ پسند باں، لہتیں ناپسند باں۔ درستیں چیز ضرور نہیں کہ ہر کسا منی ہر چے دنیا ءَ پسند بہ بی، اے نہ بی۔ بلے آئی ءَ را بل کہ وتی ڈولا، وتی صلاحیتاں کار بہ بندی۔ شرمندیں چاروکاں، ایش ات بلوچ زانتکار و نیشنل پارٹی ءِ صوبائی کارمستر واجہ محمد اکرم دشتی ہمے گپا گوشگا بلوچ دود و ربیدگ ءِ روچ ءِ درگتا کہ اگاں سرکاری سطح ءَ بلوچ دود و ربیدگ دارگ نہ بیتیں، بلوچ باید ہمیش انت کہ وتی روچا وت بداریت و وتی زبان، وتی کلچر، وتی ربیدگ ءَ را وت زندگ دارگ ءِ جہد بکن۔